منهنجي سڃاڻ منهنجو ڀاء ادا سرمد آهي. ادا سرمد جي سڃاڻ سنڌ ڌرتي آهي. جي هميشه پنهنجي سنڌ کي ڳايو، سنڌ ڌرتي کي ڳايو، جب عزتون مليون. هي اها اسٽيج آهي جتي احمد مغل کي سرمد جا احمد ايوارڊ به مليا ۽ سرمد تي ۽ احمد تي جيڪي الزام لڳا انهن کي به هن اسٽيج منهن ڏنو. اڄ صرف هڪڙي ڳالهه ڪرڻ چاهيندس، مهرباني ڪري ۽ ڊاڪٽر قادر مگسي صاحب کي، چيئرمين صاحب کي، هي جيڪا ولگر شاعري ۽ سنڌي ٻولي کي ختم ڪيو ٿو وڃي ۽ ولگر زبان استعمال ڪئي پئي ٿي وڃي، مهرباني ڪري ان تي ڪجهه ايڪشن ڪيو، انهن جي لاء ڪجهه اٿو، ڪجهه ڳالهايو. منهنجي فيلڊ ۾، مان پنهنجي فيلڊ جي ڳالهه ٿو ڪيان، سنڌي ميوزڪ ۾ جيڪا شاعري ڪئي ٿي وڃي، جيڪي لفظ استعمال ڪيا ٿا وڃن، اهي اسان جي ٻولي جو نقصان آهي. آئون ڊاڪٽر صاحب کي رڪويسٽ ڪندس ان جي لاء اٿن ۽ انهن جي لاء ايڪشن کڻن. يار هي ڇا ٻولي آ؟ مون کان يار ڇني ويو ياري آ، مون خار ۾ کوتي ڌاري آ، اها ٻولي آ اسان جي؟ يار خدا کي مڃو، پنهنجي ٻولي کي نقصان نه پهچايو. اسان جي سنڌ جي ٻولي اهو ناهي. سنڌي هر قوم جي سڃاڻپ ان جي زبان هوندي آهي. پنهنجي زبان کي ائين استعمال نه ڪيو. سڄي دنيا اسان کي ڏسي ٿي پئي. جهڙو حال آهي. منهنجي لاء وڏو آنر آهي ته مان هت ايندو آهيان ۽ ڪو نه ڪو ميسيج ڏيندو آهيان. پوئين سال منهنجو پرسنل هڪڙو ميسيج هيو، الحمدلله اهو سالو ٿيو. گورنمينٽ جي عهديدارن مون سان معذرت ڪئي، مون کي چيو واقعي اسان جيڪو ڪجهه ڪيوسي غلط ڪيوسي ۽ اهي سڀ اهي سند يافته شيون نه هيون، اهي جيڪي به هيون ماڻهن پاڻ جي پاڻ لکيو ڪتابن ۾، اهو غلط هيو. اها هيء اسٽيج هئي جتي مون دانهن ڏني ۽ مان توهان جو آهيان، توهان منهنجا آهيو، قيامت تائين توهان منهنجا رهندؤ، منهنجي اولاد جا رهندؤ. جهڙو حال آهي، اچو پنهنجي سنڌ کي ڳائينداسين، پنهنجي سنڌ ڌرتي کي ڳائينداسين، ان کان سواء ٻاهر نه وينداسين. دوستن، شاعرن، فنڪارن سڀني کي هٿ ٻڌي عرض ڪندس. پنهنجي جيڪا ٻولي آهي، اسان جي سنڌ جو جيڪو ادب آهي، ان کان هٽي ڪري نه ڳائين، هٽي ڪري نه لکن ۽ فنڪارن کي به گذارش آهي ته هٽي ڪري نه ڳائين. زندگي مختصر آهي، ٿوري زندگي آهي، هر ڪو هليو ويندو، پوء ڳالهيون رهنديون آهن. پنهنجي سنڌ سان محبت ڪيو، خدا جو قسم آ جنهن سنڌ سان محبت ڪئي آهي نه، گهڻو ڪجهه هن ڪمايو آهي. اسين پنهنجي ڌرتي سان محبت ڪئي آهي، جيترا اسان مطمئن آهيون شايد ڪو فنڪار هجي. تنهن ڪري پنهنجي ڌرتي سان محبت ڪيو. ٻه لفظ پنهنجي ڌرتي جي لاء، پنهنجي ٻولي جي لاء، ان کان پوء پروگرام شروع ڪنداسين.